ہچ نہ کتے۔ آئی مئے ٹانکی آپا پرے۔ مئے لوگ ءِ زمین ءِ چیرا چی آپ کایگی، لوگانی پشت بلکہ وت شما بی دیتگائیں پرشتہ، ہچ نہ کتے۔ اے عثمانیہ وارڈ گوادر ءِ جاہمنند بی بی آمنہ ایں۔ گوادر ءَ پروری ءِ ماہ ءِ ترندیں ہوراں نوں 3 ماہ ءِ کد ءَ سرجم بوگ ءَ ابید ہم گوادر ءِ جاہمنندانی زند وتی پیسریگیں حالت ءَ نیاتکگ۔ زانوگر شیوار کنگ ءَ آں کہ گوادر ءَ زمین ءِ چیرا آپ ءِ کساس ودتگ۔ پمشکا گوادر ءِ بازیں میتگانی تہا چہ زمین ءِ چیرا آپ درآیگ ءَ جاہمنندانی زند بازیں جنجالانی آماچ ایں۔ دیوالاں تل زرتگ، لوگ کپگ ءَ انت ءُ بنپد نزور ترتگ انت۔ اے مولمی بدلی، بند ءُ بوج ءِ تہا اناگتیں گیشی ءُ تیاب ءِ دیما آیگ ءِ سبب ءَ گوادر تباہی ءِ دیمپان ایں۔ اے جاوراں لوگانی کپگ ءِ ترس یک دیمے، بلے ورگی آپ نہ بوگ ءِ جنجال دگہ دیمے۔ ٹانکی ءِ آپ کئیت، آپ کئے مریں تئی لوگ ءَ، منی لوگ ءَ، اے نیاڑیاں، اے رواں آنگو، اے بی بزگاں۔ اے دوشی گوشتگ من نروے آپ نیاری۔ اوئے آپ نیارے ما چے ورے؟ اے زمین ءِ چیرا چے آئی، چا انگا چمگ روپ، روپ تپاکا انگا آپ کئیت۔ ماسی آمنہ ءِ وڑا ٹوباگ واڑ ءِ جاہمنند ہم ہمے جاورانی دیمپان اَنت۔ مئے ٹانکی ہستیں، ہمے ہور ءِ گٹریں آپ ءَ انگا پریں، مارا وشیں آپ بی نہ رسی، می چوک موک دو وش نیاں، بیماراں، آپ ءَ لاپ دردے داتگاں۔ آپ ءِ زانتکار ءُ مولمانی بدلیانی سرا کار کنوکیں پولکار پذیر احمد بلوچ ءِ ردا شہر ءِ جاور سک نگیگ اَں۔ تو یہ ہے کہ شہر کی سچویشن بہت ہی نازک ہے، وہ ان the sense کہ جو مطلب پانی آ رہا ہے آپ کا، وہ ہم نے سیمپلنگ کی، جو مطلب گراؤنڈ واٹر فلڈنگ یا اننڈیشن ہوئی ہے، اس کی سیمپلنگ ہم نے کی۔ اور ان میں ہم نے دیکھا ہے کہ جو ہے اس میں سمندر کا پانی بھی شامل ہے، کیونکہ اس کی جو ٹی ڈی ایس تھی پانی کی یا کہ کنڈکٹیوٹی تھی، وہ سلائن تھی کئی جگہ پہ، کئی جگہ پہ بریکش تھی۔ اور جو مطلب سمندر کا پانی ہے، اس میں ہم نے بہت سی جگہوں پہ یہ بھی دیکھا ہے کہ اس میں جو ہے سیوریج واٹر بھی شامل ہے۔ تو پذیر احمد ءِ ردا گوادر ءَ ہور ءِ آپ، دریا ءِ آپ ءُ چاتانی آپاں زمین چیرا آپ دارگ ءِ سکت پروش داتگ۔ جاور انچش نگیگ اَں کہ گوادر کجام ہم وہد ءَ بڈت کنت۔ اے ردا گوادر ءِ رکینگ ءَ المی ءُ ترندیں گامگیجانی زورگ وہد ءِ لوٹ ایں، بلے شہری اے ترس ءِ آماچ اَں کہ گوادر ءَ چہ درپدر کنگ آیانی پندل نوں ابرم ءِ دست ءَ دیگ بوتگ۔ سیاسی سروکانی گوں زمینانی سودا ءَ دزگٹ بوگ ءَ مرچی گوادر ابرمی، سرکاری ءُ زوراکی جاورانی دیمپان ایں۔ شہر زر ءِ تہا ایر بکان ایں۔ جاوید بلوچ، گوادر ءِ توار۔